فرمائیں کہ مثل البخیل والمتصدق کمثل رجلین علیہما جبتان من حدید۔ روایت کہ ہستیں جنتان من حدید۔ جنہ یعنی اسپر، جبہ یعنی پوشاک، پوشاکی۔ و روایت تہا کہتیں کہ آ جبہ ہنچینی کہ چہ سینگا تک گٹا گپتگی، ہنچینی کہ انسان نازرکیں جاگہ ہم ہمش۔ زہمی ملگی، نیزہ ملگی، اے دورانی مطابقا دگہ تیری ملگی۔ یہ گشن بلٹ پروف، انچیں جیکٹ ہستاں، وسائل ہستاں۔ انچیں نگو یک گورا۔ نو السخی وقتی کہ نیت کن کہ چہ ہمے مالا وتی کہ اللہ داتا، ہر گورا کہ وتی دستا دیم دت، اج دست پہ آسانی رو۔ عام طور مردمانی جیب ہمے سینگ میں دست جیبا با، پہ آسانی دست رو۔ در کن، پہ آسانی در کن۔ دراج کن، پہ آسانی دراج۔ بلے بخیل نہ، بخیل اگر لوٹیت ہم ممکن ہے برے برے کوئی دلی پکشی، بلے عادتی کہ نیستیں، دستی نرس۔ گڑا ہمتی نبی۔ ہنچوشیں بزاں دست بستگا۔ نہ دستی جہلاد روان تو نہ بالا۔ یعنی کسی کہ وتا چہ پیم کہ ہیلوار و عادت دنت، ہما پیم آئی زندگی آسان بی۔ پہ صدقہ واسطہ، پہ سخاوت واسطہ انتظار مکن۔ ہما کہ ترا ہست، ہمایاں کار بگر۔